салом шунавандагони азиз, имрӯз ҷумъа 25 сентябри 2020 сол ва нашри хабарии ин соатаро мустақиман бо таҳаввулоти муҳимтарини Тоҷикистону ҷаҳон дар рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед. хабарҳоро аз Маскав шурӯъ мекунем. шаҳрдори Маскав С.Собянин афзоиши назараси бистарӣ кардани беморони гирифтори коронавирус дар минтақаи ҳудудии пойтахти Русияро эълон кард. غیر از اشکارسازی ما افزایش جدی بستری شدن بیماران زیاد را در بیمارخانه‌های مسکو می‌بینیم. این را باید جدی گرفت. این معنای آن را دارد که وضع مرکب‌تر می‌شود و از کنترل بیرون نمی‌رود. اما ما باید احتیاطکار باشیم. طلبات طبیبان را پر رعایت سازیم، گفته است س.собянин در افیر شبکه تلویزیونی روسیه 1. طبق اطلاع ستاد فوری اوید به نظارت و مانیتورینگ وضع کرونا در مسکو در یک هفته اخیر شماره شبانه روزی بستری بیماران با کرونا تقریبا 3% افزوده است. همزمان شهرداری پایتخت روسیه قید کرده است که مقامات شهر به نقشه گرفتند که حجم امکانی علیه کرونا افزایش دهند و گروه آسیب‌پذیر را بیشتر از همه امگذارانند. در همین حال بیش از 5000 شرکت‌های بزرگ خدمت‌رسانی مسکو با توصیه مقامات شهرداری پایتخت به انتقال فاصله‌ای کاری کارمندانشان شروع کردند. در پس منظر افزایش شماره زیادشوی کرونا مقامات مسکو توصیه دادند که نفقه‌خوران و شخصان گرفتار بیماری‌های مزمن به کار دوردست به خود فاصله گذارند یا تعطیل کنند و اینچنین به قدر امکان به کوچه‌ها، دکان‌ها و داروخانه‌ها کمتر روند. در این روند به آنها والنتیران کمک می‌رسانند. غیر از این رعایت طلبات‌های سانیتاری و اپیدمیولوژی از جمله پوشیدن حتمی نقاب و دستپوش در جای‌های جمعیتی و رعایت دقیق چراغ‌های سانیتاری هنگام کار مهم است. توصیه داده شده است که تماس با خویشاوندان و دوستانی که در علیحدگی زندگی می‌کنند موقتاً بازداشته شود. در همین حال سیر و گشت در هوای باز و به ورزش بدن مشغول شدن موافق توصیه‌های پیشنهاد شده محدود نیست. موضوع افزایش زیادشوی کرونا در مسکو را ادامه می‌دهیم. شهرداری مسکو س.собянин به مقامات اجرایی دستور داد که نظارت را از بالای اجرای محدودیت‌های سانیتاری و اپیدمیولوژی در نقلیات جمعیتی، تاکسی‌ها، مترو و دکان‌های سودا پرزور کنند. طبق فرمان مقامات وکالتدار اجرایی پایتخت باید شهروندان، صاحبکاران انفرادی و شخصان حقوقی را اوید به ضرورت استفاده نقاب و دستپوش‌ها هنگام تشریف به نقطه‌های سودا آگاه کنند. اینچنین رعایت قاعده‌های سانیتاری هنگامی در نقلیات جمعیتی بودن، در انشاءات اینفراستراکچوری روی آهن، در تاکسی و در دیگر نقلیات مسافرکشی حتمی میباشد. غیر از این گفته می شود نظارت از بالای کارفرمایان اوید به طلبات تامین فاصله اجتماعی، اندازه‌گیری حرارت کارگران، سنجش کارمندان از کرونا تقویت دادن ضرور است. قبلا س.собянин در وبسایت شهرداری از تمام ساکنان پایتخت دعوت کرده بود که بنابر به بد شدن وضع کرونا در شهر، حالت استفاده نقاب و دستپوش‌ها را در نقلیات، در مغازه‌ها و دیگر جای‌های جمعیتی به طور حتمی با تمام مسئولیت قطعاً رعایت نمایند. در همین حال از نوارهای شبکه‌های اجتماعی برمی‌آید که طی یک هفته اخیر چند از شهروندان خارجی خصوصاً مهاجران مهنتی را مقامات پایتخت مسکو برای نداشتن نقاب محافظتی یا دستپوش‌ها جریمه می‌بندند. چنین نوارها یا به قول نظارت‌ها یا به قول ریت‌ها بسیارتر در نقلیات‌های جمعیتی خصوصاً در داخل مترو راه اندازی می‌گردد. موضوع دیگر و خبرهای روز را شما مستقیما روی موج رادیو مهاجر میشنوید. منابع روزنامه ایزوستیا میگوید دولت یونان به روسیه پیشنهاد کرده است که پروازهای دائمی را برقرار کند. افین آماده است پروازها را از 1 اکتبر برقرار کند، اما در این مورد مسکو هنوز تصمیم نهایی نگرفته است. قبلا دیگر کشورهای اتحادیه اروپا نیز پیشنهاد نموده بودند که پروازها از سر گرفته شود، اما تاکنون به درخواست آنها نیز جانب مسکو جواب نداده است. روسیه پروازهای خود را بسته و مرزهای خود را بسته بود و
инро ба вазъи коронавирус рабт дод. бо вуҷуди ин парвозҳои мунтазам ба Минск то нимаи тобистон идома доштанд, аммо баъдтар онҳо низ бекор гардиданд. дар идома парвозҳо ба Британияи Кабир, Туркия, Швейтсария, Миср, Аморати Муттаҳидаи Араб, Малдив ва Танзания барқарор карда шуданд ва моҳи сентябр Русия бо 4 кишвари дигар иртиботи ҳавоӣ боз кард, ки 3 кишвари ин узви Иттиҳодии давлатҳои мустақил мебошанд, ки онҳо Беларус, Қазоқистон ва Қирғизистонанд. бо Тоҷикистон бошад, ҳанӯз маълум нест, ки Русия кай парвозҳои мустақими байналмилалиро аз сар мегирад. дар ин навред дар ҳоли ҳозир аз шаҳрҳои гуногуни Русия ба Душанбе парвозҳои чартери анҷом дода шуда истодаанд. ҳамчунон токунун аз Русия парвозҳои мунтазам ба кишварҳои Иттиҳодияи Аврупо барқарор нагардидааст. иқтисоддонҳо мегӯянд, ки коҳиши сайёҳии хориҷӣ ба иқтисоди Русия беш аз 1.5 триллион рубл фоида овард. طبق نوشته رسانه‌های محلی، شهروندان روسیه در سال 2020 نسبت به سال 2019 از سیاحت خارجی تقریباً 1.6 تریلیون روبل صرف کردند. از روسیه به سمت آسیای میانه میرویم و ازبکستان از 1 اکتبر تمام مرزها، گذرگاه‌های هوایی، راه آهن و اتومبیلی را برای شهروندان خارجی از تمام کشورها باز می‌کنند. بسیاری رسانه‌ها با نقل از مقامات داخلدار تاجیکستان و ازبکستان می‌نویسند که امروز وقت برقرار کردن مناسبت‌ها و جبران وقت از دست رفته است. در دوشنبه روزهای 28-29 سپتامبر جلسه نوبتی کمیسیون مشترک بین حکومتی دو کشور آید به همکاری‌های تجارتی و اقتصادی و اجتماعی و فرهنگی به نقشه گرفته شده است. کمیسیون بین حکومتی را سروزیر تاجیکستان قاهر رسولزاده و همتای ازبکستانیش عبدالله عارفов همراهی می‌کنند. موضوعهای اساسی نشست گشودن پروازها و از سرگیری پروازها میان دو دولت خواهد بود که در نیمه ماه مارس با سبب پنهان شدن سرایت کوروناویروس نوع کووید 19 بسته شده بودند. در این نشست طرف‌ها اینچنین نیا دارند راه‌های افزایش تجارت دوجانبه، لایحه‌های امیدبخش سرمایه‌گذاری، توسعه رابطه‌ها در ساحه نقلیات، کمیونیکاسیون و مناسبت‌های بین منطقه‌ها را بررسی کنند. خود رسانه میکنیم که چند پیش جانب ازبکستان اعلام داشته بود که سر از 1 اکتبر سال جاری مرزهایش را پررا باز میکند و رفت و آمد شهروندان خارجی به ممنوعیت براه مانده می شود. اما مقامات بر آن تاکید میکنند که باید همه شهروندان وابسته از سطح شهروندی حتما قاعده های سانیتاری و اپیدمیولوژی را رعایت کنند و این به تامین امنیت سانیتاری و اپیدمیولوژی خود آنها روانه گردیده است. ادامه خبرها. بنیاد سرمایه‌گذاری مستقیم روسیه و شرکت داروسازی الکسیماس به موافقه رسیدند که به ازبکستان تا 35 میلیون دوز واکسن کرونا نوع اسپوتنیک 5 را انتقال دهند. پس از گرفتن تصدیق مقامات تنظیم کننده ازبکستان در سال 2020 به این جمهوری تا 10 میلیون دوز و در سال 2021 تا 25 میلیون دوز واکسن وارد کرده می شود. آمده است در خبر بنیاد سرمایه‌گذاری مستقیم روسیه. علاوه می‌گردد که واکسن در پلتفرم خوب آموخته شده وکتورهای انیدوویروسی انسان با خطری و ثمره‌ناکی اثبات شده ساخته شده‌اند. یادآور می‌شویم که روسیه با تهیه واکسن‌ها علیه کرونا هنوز ماه ژانویه سال روان آغاز کرده بود. اولین واکسن کرونا در روسیه استحصال شده و در ماه آگوست به قید گرفته شده بود. دارو از جانب مرکز میکروبیولوژی به نام گامالیه ساخته شده و در همکاری با بنیاد سرمایه‌گذاری مستقیم روسیه استحصال می‌شود. موافق نتیجه های تحقیقات، کارشناسان واکسن را به خطر دانستند و گفتند که آن امکان می‌دهد که ایمونیته و کرونا تشکل یابد. سازمان جهانی تندرستی به روسیه برای داروی تهیه شده اظهار تشکر کرده است. در حال حاضر وزارت تندرستی فدراسیون روسیه در جریان به قیدگیری واکسن دوم ضد کووید 19 میباشد، خبر دادند از دفتر مطبوعات این وزارت. تحولات تاجیکستان و جهان را شما مستقیما شنیدید و از ازبکستان و روسیه و تاجیکستان می رویم به طرف امارات متحده عرب.
дар аморати муттаҳидаи араб полис ба садҳо сайёҳон барои вайрон кардани қоидаҳои пешгирии COVID-19 аз моҳи марти соли 2020 ҷарима бастанд, менависад Goldfein News. соилҳо дар аморат дар охири моҳи май соли 2020 дар пасманзари соҳис шудани ҳолати карантинӣ кушода шуданд ва онҳо фавран ҳазорҳо сайёҳонро ба худ ҷалб намуданд. то 20 сентябр полиси сайёҳои 721 ҷарима дар нисбати хориҷиён таъин карданд. худтаз директори департаменти полиси бандари сайёҳии шаҳри Дубай Саид Ал-Маъданӣ барои риоя накардани қонуншиканҳо дронҳо истифода мешавад. полиси сайёҳӣ бо дучарха, заврақ ва дигар нақлиёт низ ба кор ҷалб карда шуданд, афзудааст афсари олирутбаи полиси сайёҳии Дубай. вай рӯшан кардааст ки ҳавопаймоҳои бесарнишин ки бо камераҳо муҷаҳҳаз шудаанд минтақаҳои соҳилиро шабонарӯзӣ набор мегиранд ва ҳушдориҳои овозӣ низ медиҳанд то меҳмонон дар соҳил ба талаботҳои санитарӣ ва эпидемиологӣ риоя кунанд. барои риоя накардани масофаи иҷтимоӣ ва набудани ниқоб дар соҳилҳои сироятёбии Дубай ҷарима 3000 дирҳам, яъне беш аз $800 ташкил медиҳад. طبق معلومات آخرین وزارت صحت عامه امارات متحده عرب تا 22 سپتامبر سال 2020 شماره عمومی سرایت یافتگان کرونا در این کشور به 86,500 نفر رسیده است که از آنها 76,000 بیماران کاملا شفا یافتند و 405 نفر از کرونا در این کشور فوت کرده است. دوام 12 دقیقه شما تفصیلات مهمترین تاجیکستان و جهان را در نشر نوبتی برنامه طولانی خبرهای روز مستقیما روی موج رادیوی مهاجر شنیده. سلامت باشید و در ساعتهای بعدی انتظار تحولات تازه تاجیکستان و جهان بمانید.